کہ میم دا شان کیا پچھدے ملاں، شان پچھݨی ہے تاں خدا توں پچھ، یا اویس توں پچھ، یا بلال توں پچھ، یا شہنشاہ کربلا توں پچھ۔ توں باز آ ونڄ انہاں حرکتاں تے، بے ادبیاں کرݨ توں رکدا نئیں۔ تیݙیاں لمبیاں نمازاں نوں کے کریے، در اصل محمد تے جھکدا نئیں۔ تے محبوب دی محبت نئیں، نمازاں کہیں کھاتے دیاں نئیں۔ تیݙیاں لمبیاں نمازاں نوں کے کریے، در اصل محمد تے جھکدا نئیں۔ اور گامن شاہ صاحب فرمایا ہے، میم دا شان کیا پچھدے ملاں، رب تسبیح میم دی پڑھدے، میم دے در دربان ملک سب سیس نوا آ کھڑدے، وانگ بلال رنگیج ویندے، جیڑھا دامن میم دا پھڑدے۔ گامن شاہ جیں میم سنڄاݨ گھدا، اݨ پچھیا جنت وڑدے۔ گامن شاہ جیں میم سنڄاݨ گھدا، اݨ پچھیا جنت وڑدے۔ اور آپ فرمیندے ہن، جے میم کوں حاکم نہ منیوں، ہتھ دھو ٻہسیں ایمان کنوں، جے میم دے در تھوں مارا ڳیوں، کجھ ملسیا نہ رحمان کنوں۔ جیں ادب حضور دا نہیں کیتا، اوں سبق پڑھے شیطان کنوں۔ رکھ حافظ سبھ محمد دی، بچ پوسیں ہر نقصان کنوں۔ اور علامہ شکیل صاحب اور نقیب محفل صاحب شان صحابہ پڑھدے پن، الحمدللہ۔ ساݙا ایمان تے عقیدہ حضور تے صحابہ دی محبت نہیں تے ایمان نامکمل ہے۔ ایمان مکمل نہ تھیسی کہ سائیں کول سما کے آپ ݙسائے، اے شان صدیق اکبر دا، رب آپ لہیسی محشر وچ احسان صدیق اکبر دا۔ ایویں شان بلال ݙسیندا ہے، قرآن صدیق اکبر دا، رلے کل کائنات زیادہ ہے، ایمان صدیق اکبر دا۔ آکھو جی سبحان اللہ۔ اور عظمت آل نبی سماعت فرماؤ تے ٻیٹھ کے آکھو سبحان اللہ کہ حاتم طائی دے 40 دردی خیرات دا ذکر کریندن۔ اتھاں ہک حاتم، اتھاں کئی حاتم پئے در تے سیس نویندن۔ اور سلطان جہان دے تاج لہا کے ودے در تے نوکری ݙیندن۔ پر آل نبی اولاد علی نوں کیوں لوگ غریب سݙیندن؟ پر آل نبی اولاد علی نوں کیوں لوگ غریب سݙیندن؟ ہک رباعی اصلاح معاشرت تے وت حاضری مکمل۔ آکھو سبحان اللہ، آکھو جی سبحان اللہ۔ میں اڳے بھی آہدا رہنا، غریباں نال فرق نہ کیتے کرو، تے اساں فرق گھتی ودے ہیں۔ روٹی جو بیٹھک تے آوے، ملک صاحب کݨ، مہمان کݨ، کہیں نعت خوان کݨ، تے ہاٹ پاٹ تے بڑے پروٹوکول نال، تے نال او سلاد وکھری تے بڑا بڑا پروٹوکول، تے ٻیلی کݨ روٹی آسی تے ݙو پھلکڑیاں تے اتے کندوری کان ہوسی، ادھی بھاڄی ویٹی ودی ہوسی، ادھی ٹھری ودی ہوسی۔ کاوڑ نہ لڳے تہاکوں، ڳالھ ایویں چلدی پئی ہے۔ مزدور کݨ روٹی آسی تاں سکی روٹی تے ٹھری ہوئی تے بھاڄی ٹھری ہوئی ہے۔ یار تو کی ایویں تڑکا لا کے تے چار تک کھاسی جا بدو شودا کھا ویندے۔ میں کہ او تاں شودے، توں تاں شودا نہ بݨ۔ تیکوں تاں اللہ ٻہوں ݙتا ہے ہر شے۔ تے جیڑھا دھمی دنیا ماشاءاللہ تیݙے ٻالاں دا انتظام کرے، تیݙے رزق دے کݨ او اپݨی محنت کرے، اونکوں توں سکیاں روٹیاں ݙیویں تے ٹھریاں ہوئیاں بھاڄیاں، جیڑھے لا لائی کھاون، خوشامد کرن، انہاں کݨ وݙیاں وݙیاں روٹیاں تے وݙے وݙے پروٹوکول ٹھاندی تاں نہیں۔ شاکر صاحب فرمایا ہئی، انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں، جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندے شام تھی ویندی۔ شعر ݙیواں، غریب مزدور کول پاݨی ترٹ پووے، نماشاں تائیں ڄٹ اوندی بے عزتی کریسی، 150 دا لیٹر ہے تے کوئی شرم نہیں آندا۔ اتے اللہ وسائے دا بیٹھا بیٹھے، جے بجلی مہانگی ہے، پاݨی لائی پئے، اساں میں مثال ݙیواں چا، بھئی لوگ مزدور دی بے عزتی کریسن تے تیݙا پتر لکھ روپے والا موٹر سائیکل ایکسیڈنٹ کر کے بھن کے آوے تے خیر ٻالاں توں ٹھیک ہوندے۔ میں کہ اتھاں لکھ برداشت کیتے، اتھاں 10 روپے برداشت نہیں تھئے۔ تیݙے پتر جو لکھ دا نقصان کیتے تے خیر ہے، ٻالاں توں شے بھنیج پوندی ہے، تے میں کہ او تاں کہیں دا ٻال ہے، ترٹ پئے پاݨی تے کیڑھا پہاڑ ڈھہہ پئے۔ نماشاں تائیں توں اوندی بے عزتی کریسیں، اوندے او 500 اوندے ہاں تے نہیں پوندے جیڑھے توں بے عزتی کریسیں تاں۔ شاکر صاحب فرمایا، میݙا مالک رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے، جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی، اور کݙاہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ غریب شودے دعائیں منگدن تے امیراں کوں جݙاں ݙیہدن، آہدن اللہ میݙا انہاں دے نصیب کر کے ݙے، ساکوں ایویں ݙیویں تے وت چس بݨ ونڄے ہا۔ کݙاہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندے شام تھی ویندی، فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ تے میں رباعی ݙیواں کہ غریب ہووے، مزدور ہووے، مہمان ہووے تاں برابری ہے کہ توں تاں صحیح تیرے ٻاہر اچو روٹی چاہیے کھا گھن، میں کہا اے پکھے تے ٻاہر آوے، ہک یونٹ ڈھہہ پووے تاں کجھ نہیں تھیندا۔ اے ٻاہروں سریں تلے ٻاہوے تے مہمان پکھے تے ٻاہون، انج نہیں ٹھاندی۔ ایکوں پکھے تے لا لا ٻاہن، چلو اڳلا پسینہ تے شودے سک پووے، ٻیا وت آپے ݙٹھی ویسی۔ اڳلا پسینہ کھڑا ہوندے، وت توں کاݨی چھاں تلے ٻلہیندے، پتہ نہیں اوندے دل اچ کیڑھی گزردی ہوسی۔ خوشامد دے نعرے، آوازاں کیہاں ہن، ݙکھاوے دیاں نذراں، نیازاں کیہاں ہن۔ جیندے در تے مزدور بکھ کولوں مر ڳئے، اوں ظالم دیاں روزے نمازاں کیہاں ہن۔ جیندے در تے مزدور بکھ کولوں مر ڳئے، اوں ظالم دیاں روزے نمازاں کیہاں ہن۔ اساݙے ہک علاقے ڈگر شادے دا ہک ملک صاحب ہے، اللہ اوکوں سلامت رکھے، او ٻیلیاں دی روٹی آپ چا گھن آندے۔ اعلیٰ درجے دے، میں سٹیج تے ناں نہ گھندا، اللہ اوکوں لمبی زندگی ݙیوے۔ غریباں کن مسیحا ہے، او ٻیلیاں دی روٹی، ٻیلیاں کوں نہیں آہدا ونڄ ٻچڑا روٹی پکی پئی چا گھن آؤ، آپ چا گھن آندے، آہدے مہمان تاں میݙے ہن۔ اعلیٰ درجے دا مالک، 3500، 3600 ٻوری اوندی چݨاں دی تھیندی ہے، ٻیلی کوں روٹی آپ چا کے آݨی تے انج شخصیت ہووے تے ول زندگی دا مزہ ہے۔ وت اللہ اوکوں ݙتی آندے، ہر سال 30، 35 کلے رقبہ گھندے، بیمار تھیے، ہسپتال ڳئے، 100 بندہ ونڄ وڑے، اس آکھیا ملک نوں خون اساں ݙیندے ہیں۔ اے تیݙی ملکیت توں فون کریندے، لوگ خون ݙیوݨ نہیں آندے۔ اوں کہیں کوں سݙا نہیں، 100 بندہ خون ݙیوݨ ڳیا، اوندا منہ نہیں، اوندی شخصیت دا منہ ہے۔ ماشاءاللہ چنڳے ہوون بندے، مگر درود پاک پڑھو تے میں اپݨی حاضری شروع کراں۔ محبت مصطفیٰ دی تے سرکار دی ذات تے بھروسہ ہے، عملاں تے کوئی بھروسہ نہیں۔ میں پہلا پہلا سہرا پڑھݨا چاہنا، ٹھر کے درود پاک پڑھو، الصلوٰۃ والسلام علیک۔ ہائے عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں۔ لجپال وسیلہ ہے، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں۔ لجپال وسیلہ ہے، حبدار ہاں پنجتن دا، حبدار ہاں پنجتن دا، تیݙی آل وسیلہ ہے، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں۔ ہن ڈھیر گناہ میݙے پر فخر ہے نسبت تے۔ ہن ڈھیر گناہ میݙے پر فخر ہے نسبت تے، رہندا ہے کرم تیݙا، رہندا ہے کرم تیݙا، ہر حال وسیلہ ہے، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں۔ محشر دا میدان ہوسی، اساں عرض کریسوں اے۔ محشر دا میدان ہوسی، اساں عرض کریسوں اے۔ ساݙا عاملنامہ دا، ساݙا عاملنامہ دا، سوہݨا لال وسیلہ ہے، عملاں تے بھروسہ نہیں، عملاں تے بھروسہ نہیں۔ ݙیکھاں جو عمل اپݨے اعتبار دے قابل نہیں۔ ݙیکھاں جو عمل اپݨے اعتبار دے قابل نہیں۔ ایہو ماݨ ہے صادق نوں، ایہو ماݨ ہے صادق نوں، غم ٹال وسیلہ ہے، عملاں تے بھروسہ نہیں۔ حافظ صادق صاحب نعرہ لیندے پئن تاجدار ختم نبوت، تے میں پہلا پہلا ݙوہڑا حضور دی ختم نبوت دا پڑھݨا چاہنا۔